سلام كما يتصنحوا فتوات كبرات نايز يوتيوب شانل تخاتاتلتي نزعل زحرنا لكم حصرت نوانا ونزينات كم تلمود حزنا لكم قريبنا لنا فلما لايكنا شير سبسكرايب ناغوركم كصحف تصام مدبنا حبيركم كتصنحوا نقدم منيستر حرش هاجر إرترا كورات عرفاين برها أمباسادر راج كمارا بيت صحفتهم تقبلهم أبتخل تأوركب أب عودتات حرشان في الرياض صبان مسرح في الرياض حرشان كمون أبزم عودتات زيم عاغمي أب مهنا أزلو كل التأم التحوار بزعام حيال تمايتهم محبر إرتراوين تمارامرت سنة مدرين مهندسات عدنان مياو تساتفون مهنات حبراو كبرتات عدنا آب تحت زبل تيما كاب إسران روعتن كسا إسران حمشن حملة آب أسمر عمتا وقواء كايدو أبوهم برتا محبر آتو دانيال والدي هونس كتالنا زلو معمال عدنا آب تكنيكا وبقعات رح زي كونس عب متحوارن من لواتن فلتت مياو قنعنا حبراو توفاين نتزتو مركوسا مخانو أسمير له إذا أخيبا سوميا تمكرا خلاواتن حلافنا تاوي عويت سلات عدنا إرترا نخرج في زراخو نيرو أبتقوا جنقام تلوا كبابي تكال متصاري بيشا استراتيجيكاو تلمن عدنا إرترا حدشت معوالتات عدنا زاران حفشا وخنتات اندستريز شفنا عسى تروعتنا يمرمر ورقة قريبا تساتفت بتوسخي سوميا عدنا أب هزواو نقحات زلوهم ترى كمون بسنة ملاو أمر ارتفيشال انتليجنس زموت عدلاتن بدهتات تمايتهم أب تحساس كلتشن 10 شعات استمركوست إذا محبر أب زحج أوان لعلي 300 أوالات حزة تركب لهم أول كونغرس أمريكا توماس ماسي من محدار بريزيدنت دونالد ترامب إيران زأتو وقتال وتدراو متفنان كينات نرجعتن قطوان هافتي أمريكا بعتو كم زغود بمقلات تر نغيفهم تسترخب أول كونغرس أمريكا أما خلاي مراق تكايدو زلات الكأتاونت قبل علي وشتاو خناتات هاجر زسعو زلا علتاو صلواتات ملكيتو أما حوارو ميديا إكس أبز سفور صحف أمريكا مس إيران بتجور زلا خوينات مخنات آزيا تداخي مال لايلو عسيبون نبوليسيتات تم محدار كنكف كله إذا من محدار عقمي مكل خالمسي لو ديغو مخازن ندادنا نصيفو وتادراتنا قداي مسوعات غيروم واغاتات كم زنهر غيرون اداغاون كم زعبه كمون اوشتاو دليت هاجرنا عششي لليلو اذ كل دمام انت اسرائيل توهيلو يزغبر زل خبل بزي قدمه خونت غليص ولا ريته توماس ماسي زوصو زلو زمدنا امريكان ايران ناب زغدر درجه تسغاغيروب زلل اوان اب 2025 كساع مودات 2026 اب زل غزي امون خلتين هاجرات استراي حدش معوالتات اب عراق سوريان زركب مدبرات حيل امريكا بدقفت إيران زخون عتقات بغصال بدرون الميسائل علامة خوين الله أمريكان زين مكات ميسائل مكالا خلف ميسائل بزحمت كما توماس ماسي كم زولو مخازن صوار أمريكا بخبير قولي اللي يركب بمسارة حدش تصبصابات سلا إيران يورانيوم كاب 900 إيتاوي مالتو نيكولار أصوار نمحيال زخيل درجة خطهب تمشابت إحام هلا إمن زيد ما أمريكان إسرائيل نعول على تكالات نيكولار إيران كتتاو متقعت خفت سما يخيل أين زبل سقات عبي ولا وترما خلا مراق مبقى أسون إيران متاو هرمز نمعتاو زريق تقالت مفرر حسيعبو وقان رادي أب عداق عالم بزي ترأي خونتات نهير الله زي بقديو أوشت أمريكا استرأي قطوا انفليكشن زحدش كم زوسخن نبرازي قاتات كم زخبر غير ولا صلوا بوليتيكا أمريكا رئيته توماس ماسي أوشت سلف ريبابليكان زفتر زولو مفل لاي زريو قليما أمريكا قدامي تزولو أمريكا كاب كوينات ما خلاي مراق وزيا نيوشت قدايات هاختا كوركتو خلو كم دعال توماس ماسي قليم دمان إسرائيل مول إدقاف محاب نيران بحيل من بركا خنزول مرقز حزام يركو دعاف شخص حجبات حزول لخونتات أمريكا حدا أزي تنقف بوليتيكا وغطوا ومسكلا ورجع تمزلو عزم ملخط كوينو وسانتات واشنطن متاع عالم راو رقعت وسان قدك هلو أيو إرترا أبز حلفة وحد عمتات بفلاي دما دحر ملعل اقدا اصوار ودو حبرات حقرات او وتادراو عقمه تكايدو زلارو ايناي مزمان سقمتታት اب 2018 نتي ابل على إرترا امبيرو وصنه اقدا اصوار بوقع العلو ويو نز سقمت زي إرترا وتادراو عقمان محداس ناب زمناو تكنولوجي مسغغار معطو زخفته خوين يركب استفالالو هوغراوያን وتادراو صبصابات كم زمالختو إرترا مس هاغرات كم روسيان چاينان زلوا استراتيجيكاو ركب بمتكام حدشن عزيم زمناون زخون تكنولوجيتاتن ناب حيلتات مكل غال إرترا تقتلا أبزوان زي نملك عوق عالمنا زغير زولا عودة درونات ويبزي قرب زنقاسقاسا نفر تخونيو صبصابات سلا بفلا اب 2020 كلتن كم زرغاغصو تراك اب روسيا زالا كي واي بي زبحلا ازين زمناو درونات تقبيلايا اذن درونات كاميكاز وي نفس زطفاته بهيلن زصوعا خوينن اب العلامه تنتلتيلن بمصناح بالعلم بتخكلن زدبدباين ابزي بتوسخي إرترا مس هاجرات ماخلاي مراق بفلاي دما مس عرب هاجرات زلوا دلدل زمدنا عقمنا يسليان متقعتن درونات بعتو عبات ركب زي دما سراويت إرترا حدشنا أير تبلات نتيب ولا
ብተወሳኺ ድማ ኣብ መዳይ ፀረ ነፈርትን ታንክን ሚሳኤላትን እውን ኤርትራ ዓብዪ ስጉምቲ እያ ትወስድ ዘላ ኣብ መመረቕታ ታዕሊ መበል 33 ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ኣብ ሳዋ ኤርትራ ንፈለማ እዋን ሩስያ ዝሰርሐተን ዘመናዊ ሚሳኤላት ብወግዒ ርያ ነይራ ካብኣቶም ስትሬላትን ከምኡውን ፔቸሮ S125 ዝበሃሉ ፀረ ነፈርቲ ሚሳኤላት ይርከብዎም እዚኣቶም ንኣየር ክልል እቲ ሃገር ኣብ መጥቃዕቲ ፀላኢ ንምክልኻል ልዑል ዓቕሚ ዘለዎም እዮም ብተወሳኺ ንዝኾነ ይኹን ዘመናዊ ታንኪ ብቐሊሉ ክዕኑ ዝኽእል ሩስያ ዘፍርየቶ ኮረነት ዝተባሃለ ፀረ ታንክን ሚሳኤልን እውን ሰራዊት ኤርትራ ብበዝሒ ይውንኖ ከም ዘሎ መዛግብቲ የርድኡ እቲ ዝያዳ ገራሚ ሓድሽ ምዕባላ ኣብ ሃገርና ኤርትራ ዝተረኣየ ኣብ መዳይ ኤሌክትሮኒካዊ ኩናት ዝተረኣየ እዩ ከም ወታደራዊ ፀብፃባት እንተኮይኑ ኣብ መወዳእታ 2025 ኤርትራ ኩራስካ ፎርስ ዝተባሃለ ኣዝዩ ዘመናዊ ናይ ኤሌክትሮኒክ መሳርሒ ንምዕዳግ ምስ ሩስያ ሰፊሕ ዝርርብ ፀኒሓ እያ እዚ መሳርሒ እዚ ንራዳራት ነፈርትን ፀላእን ንምዕዋር መጥቃዕትታት ድሮናት ንምምካንን ዋላ እውን ንሲግናል ናይ ሳተላይት ንምቁራፅ ዘኽእል ቴክኖሎጂ እዩ ኤርትራ ነዚ ቴክኖሎጂ ምውናና ኣከያይዳ ኩናት ኣብ ቀርኒ ኣፍሪካ ሙሉእ ብሙሉእ ክቕይሮ ዝኽእል ዓብዪ ምዕባለታት ምዃኑ ተንተንቲ ይገልጹ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብወገን ሓይሊ ኣየርን መካናይዝድ ኣሃዱታት እንተመፂና እውን እቱብ ስራሕቲ ይስራሕ ኣሎ ሓይሊ ኣየር ኤርትራ ነተን ኣቐዲሙ ትውንነን ዝነበረተን ሚግ 29ን ከምኡውን ሱ 27 ዝኣመሳሰላ ዘመናዊ ነፈርቲ ኩናት ብቐጻሊ ናይ ጽገናን ስራሕትን ምምሕያሽ ተካይደላ ብተወሳኺ ካብ ሩስያ ዝተዓደጋ ናይ መጥቃዕቲ መጓዓዝያ ሄሊኮፕተራትን ንዓቕሚ ሓይሊ ኣየር ሓፍ የብሎ ኣሎ ኣብ ምድራዊ ኩናት እውን መብዛሕትአን ታንክታት ኤርትራ ከምቲ 55ን T72ን ዝኣመሳሰላ ብሓደሽቲ ራዳራት ናይ ዕላማ መለለይ ቴክኖሎጂ ከም ዝሕደሳ ይግበር ኣሎ ብተወሳኺ እውን ባዕለን ዝንቀሳቐሳ ከበድቲ መዳፍዕን US1 ጂቮስዴካ ኣብ ዓቕሚ ሰራዊት ኤርትራ ኣገዳሲ ተራ ይፃወታ ኣለዋ ኣብ መወዳእታ ኤርትራ ድሕሪ 2018 ሰራዊታ ካብቲ ልሙድ ናይ እግረኛን ታንክን ኩናት ናብ ዘመናዊ ቴክኖሎጂ ብፍላይ ድማ ናብ ሓይሊ ድሮናትን ናይ ኤሌክትሮኒካዊ ምክልኻልን ወታደራዊ ዓቕማን ምድለዋታን ብቕልጡፍ ተዝምን ከም ዘላ እዞም ፀብፃባት የረጋግፁ ኣብቲ ዞባ ሓድሽ ወታደራዊ ሚዛን ይፈጥሩ ምህላዎም ተንተንቲ ፖለቲካን ፀጥታን የርእዩ ኣብ ሱዳን ዝካየድ ዘሎ ኩናት ናብ ሓድሽ ምዕራፍ ይሰጋገር ኣሎ ሰራዊት ሱዳን ኣንጻር ሓይልታት ቁልጡፍ ወሃቢ ግብረ መልሲ RSF ኣብ ዞባ ኮርዶፋን ስትራቴጂካዊ ዓወት ብምምዝጋብ ናገዳሲ መስመር ጽርግያ ሙሉእ ተቋጻጺርዎ ኣሎ ብሰንኪ እዚ ስዕረት እዚ መራሒ RSF ዝኾነ ሕሚቲ ንኣዘዝቲ ሰራዊት ሙሉእ ናጽነት ውሳነ ሂብዎም ይርከብ ብኻሊእ ገጽ ድማ ኣብ ርእሰ ከተማ ካርቱም ምጉዳል መጠን ማይ ሩባ ናይል ህዝቢ ኣብ ከቢድ ሓደጋ ጻምእን ማይ ወዲቑ ኣሎ ብመሰረት ሓደሽ ፀብፀባት ሰራዊት ሱዳን ከተማ ካርቱም እምዱርን ምስ ከተማ ኤል አባይድ ዘራኽብ 350 ኪሎ ሜትር ዝንውሓቶ ገዳሲ ጽርግያ አልሳድራይት ሃይዌይ ሙሉእ ብሙሉእ ተቋጻጺርዎ ኣሎ እዚ ስጉምቲ እዚ ሰራዊት ሱዳን ከተማታት ባራ ጅብራክ አልሻኽን ምስያላን ፋን ድሕሪ ምቁፅጻሩ ዝመፀ እዩ እዚ ዓወት እዚ ንመጓዓዝያ ጽዋር ሰራዊት RSF ካብ ዳርፉር ዘቋረፅን ነታ ንኣዋርሕ ተኸይባ ዝነበረት ፍርቂ ሚልዮን ህዝቢ ዝነብረላ ከተማ ኤል ኦባይድ ዘድሕንን ነጥቢ መቐይሮ ተባሂሉ ተገሊጹ ኣሎ ይኹን እምበር እዚ ወታደራዊ ስዕረት ዘጋጥሙ ሓይልታት RSF ሰራዊት ሱዳን ነቲ ጽርግያ ድሕሪ ምቁራፆም ብድሮን ብምጥቃም ኣብ ልዕሊ ከተማ ኤል ኦባይድ ደብዳበ ካይዶም ኣለዉ ብተወሳኺ ኣብ ከተማ ጅብራትን አልሻኽን ዝርከብ ሆስፒታል ዘሚቶምን ናብ ወታደራዊ ማዓስከር ቀይሮም ምህላዊ ማሕበረሰብ ሓኻይም ሱዳን ኮኒኑ ኣሎ መራሒ RSF መሐመድ حميدو دقالي حميتي نزي سعره صعيبو ابز غنيات ابز هاوبو مغلصي اززت ግንባር ካብ ማእኸል ትእዛዝ ከይተጸበየ ባዕሎም መጥቃዕቲ ክጅምሩ ሙሉእ ስልጣን ሂብዎም ኣሎ ገለ ናይቲ ከባቢ ምንጭታት ብወገኖም እቲ ጽርግያ ብወታደራዊ መዳይ ብሰራዊት ሱዳን እኳ እንተተሓዘ ዛጊር ኩናት ስለ ዘሎ ንሲቪላውያን ውሑስ ከም ዘይኮነ ይሕብር ወዲ ሓደ ወገን ሱዳን ወታደራዊ ብልጫ ክትረክብን ከላ ኣብ ካርቱም ግና ህዝቢ ብሰንኪ ከቢድ ሕፅረት ጽሩይ ማይ መስተ ይሳቀሎ ሱዳን ትሪብን እውን ኣብ ዘውፅኦ ሓድሽ ፀብጻብ ሃንዳውታውን ዘየዋናውን ምንካይ መጠን ማይ ሩባ ናይል ነቶም ማይ ስሕቡ ዓበይቲ ካምፕታት ካብ ማይ ንላዕልን ጠልጢልዎም ስለ ዘሎ መብዛሕትአን መጻረይ ማይ መደበራት ጠጠው ክብላ ተገዲደን ኣለዋ ካብ 13 ቀንዲ መደበራት ማይ ካርቱም እተን ቁርባት ጥራሕየን ብኸፊል ሰርሐ ዘለዋ እዚ ድማ ነቶም ኣስታት 1.8 ተመለስቲ ስደተኛታት ሓዊሱ ንነበርቲ ካርቱም ሰሜን ባሕርን ኡምዳርማንን ኣብ ከቢድ ፀገም ወዲቖም ኣለዉ ስድራቤታት ነቲ ማይ ንምፍላሕ ዘኽእል ኤሌክትሪክ ይኹን ዓቕሚ ስለ ዘይብሎም ካብ ዒላታትን ካብ ጎዳጉድን ዘይተጻረየ ማይ ንምስታይ ይግደዱ ብምህላዎም ሕማም ኮለራ ሓዊሱ ሓደገኛታት ተመሓላለፍቲ ሕማማት ላብዑ ከም ዘለዎ ክኢላታት ጥዕና ብትሪ የጠንቅቑ ኣለዉ ብሓፈሻዊ ሰሙን ዝተመዝገበ ዓወት ንሰራዊት ሱዳን ወታደራዊ ሚዛን ዝሃበ እኳ እንተኾነ ህዝቢ ሱዳን ግን ኣብ መንጎ ጥሜትን ጽምእን ደብዳብ ድሮንን ተቐርቂሩ ይርከብ እቲ ጽርግያ ምኽፋቱ ውድብ ሕብራት ሃገራት ካብ ረድኤትን ናብ ህዝቢ ህፁፅ ሰብኣዊ ሓገዝ ንምእታው ዓብዪ ዕድል ክኸፍታ ትፅቢት ይግበር
ግብፂ ኣብ ልዕሊ ኣባይ ግድብ ሕዳሴ ኢትዮጵያ ዘለዋ ሕቶ ዳግመይ ኣብ ቤት ምኽሪ ኣልዒላቶ ግብፂ ቅድም ኢላ ዓፅያቶ ዝነበረት ናይ ይግበአኒ እዩ ከምኡውን እቲ ናይ ኣባይ ግድብ ዘሎ ናይ ማይ ግደ ይግበአኒ እዩ ዝብል ሕቶን ስጋኣትን ዳግማይ ናብ መድረኽ ዘተ ቤት ምኽሪ ኣትያቶ ኣላ እዚ ምንቅስቓስ እዚ ግብፂ ኣብ ልዕሊ ኣባይ ዘለዋ ፖለቲካዊ ፀቕጢ ንምእላይ ወይ እውን ሓድሽ ናይ ዲፕሎማስያዊ ድፋዕ ንምፍጣር ዝዓለመ ምዃኑ ይግለጽ ኣብ መንጎ ኢትዮጵያን ግብፅን ሱዳን ዝግበር ዝነበረ ናይ ሰለስተ ኣብ ወገን ዘተ ብተደጋጋሚ ብዘይ ምስምዕማዕ ድሕሪ ምቁራፁ ግብፂ ብገዛ ቤት ምኽሪ ኣቢላ መርገፂ ኣጠናኺራ ትሰርሕ ኣላ ኢትዮጵያ ግድባታ ህንፀቱን ምምላእ ማይን ኣብ ዘጠናቐቐትሉ ሓይሊ ኣብ ዘመንጨወትሉ እዋን ናይ ግብፂ ዳግማይ ሕቶ ምልዓል እቲ ናይ ዲፕሎማስያዊ ፍሕፍሕ ገና ዘይተዛዘመ ምዃኑ እዩ ዘርኢ ስርዓት ብልጽግና ንኽጠፍእ ዝዓለመ ኣጀንዳ እዩ أنصار هلونا حزب تግራይ ዝተለዓለ ስርዓት ንምድምሳስ ኣብ እናካየዶ ደምሳሳይ መኸተ ኣብ ኩሉ መዳይ ሓድነት ተወፋይነትን ክህልዎ ይግባእ ክብሉ ሓላፊ ቤት ጽሕፈት ሕርሻን ልምዓትን ሃፍትን ተፈጥሮ ትግራይ ኣቶ ኣለም ብርሃን ገሊፆም ደረጃ ህዝብ ትግራይ ኮነ መሪሕነቱ ንሰላም ዘለና ቅርብነትን ለለይቲ ኩናት ከም ዘይኮነ ብተደጋጋሚ እናገለጽና መጺና ኢና ዝበለ ኣቶ ኣለም ብርሃን ብውልቀ መላኺ ኣብይ ኣሕመድ ዝምራሕ ስርዓት ብልጽግና ግን ስምምዕ ሰላም ፕሪቶሪያ ሙሉእ ብምሉእ ብምፍራስ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ካልኣይ ዙር ክባን ዕፅዋን ኣውጁ ዳግመ ጽንተት ይፍጽም ከም ዘሎ ብምግላጽ ስለዝኾነ ድማ ነቲ ዝተኣወጀና ዳግማይ ጆኖሳይድ ንምብርዓን ከም ህዝቢ ሓደ ልቢ ኮይና ንስርዓት ብልጽግና ኣብ ዝሓፀረ እዋን ክንድምስስ ይግባእ ኢሉ سعود عرب حمشة توسخت إثيوبيان بموت قطيعة بمسارة منستر وشتاو قداي سعود عرب زوات حبريتا بزنك عصا فارس نابتها قر بحقوق بمتاو تغزوزو حمشة توسخت إثيوبيان زوا أسر بموت قطيعة ملو بزنك قابن أبز غروا أوان بوز تقنصل إثيوبيان تقلالا قطرمنا عسر شوعات تبطي حلهم اتهم تغسستي قباء زغرو وكان تغنو لعلواي بيت فرس عودنا يتوسان سلزوز رغو بمسارة حق شريعات مقطعة تفتصمو اتسقمت نزيقاتات النوارتن كعادة عصا فارس نمكل غالن لنقادو عصا فارس ዝግብኦም ድማ ዘይምሕር ሕጋዊ ስጉምትን ምውሳድ ዝዓለመ ምዃኑ ሚኒስተር ውሽጢ ጉዳይ ገሊጹ ትካል ተሓላቒ መሰላት ሁማን ራይት ዎች ኣብ ዝቐረበ እዋን ኣብ ዘብፅኦ መግለጺ ኣብ ቤት ማእሰርቲ ኻሚስ ሙሻይ ጥራሕ እንተወሓደ 63 ኢትዮጵያውያን ብተመሳሳልና ናይ ዕፃ ክሲ ናይ ሞት ፍርዲ ተፈሪድዎም ከም ዘለዉ ኣስሚሩ ነይሩ